قبل العسر هاجرات أفريقيا زترأيه حدش عليه بارنوس نمكلخال كل مدايا ومدلوات يجبر كم زلوا من يسر حرشة حبيرون قازين رانا يتقبله وزدالو تتصاب يسعب ኣብ ጎረባብቲ ሃገራት ዝተራእየ ወራር ሓድሽ ዓሌት ባርኖስ ንምክልኻል ኣብ ኩለን ዞባታት ሃገርና ምድላዋት ይግበር ከም ዘሎ ኣብ ሚኒስትሪ ሕርሻ ሓላፊ ኣሃዱ ምክልኻል ሳገምቲ ባልዓት ኣቶ ቴድሮስ ሲዩም ገሊጹ ነዚ ኣብ ምብራቕ ማእከላይን ምዕራብን ኣፍሪቃ ንዝርከባ 20 ሃገራት ብምጥቃዕ ኣብ ልዕሊ ዘራእቲ ብቐንዱ ድማ ዕፉን ዓባሃስያ ዘውርድ ዘሎ ባልዕ ንምግታእን ንምክልኻልን ሚኒስትሪ ሕርሻ ምስ ዞባውያንን ኣህጉራውያንን ውድባት ብቐጻሊ ሓበሬታ እናተለዋወጠ ናይ መድሃኒት ንዋትን ዓምን ሰብን ምድላዋቱ ኣጻፊፉ ከም ዘሎ ኣረዲኡ ስለዚ እዚ ባርኖስ እዚ መጀመርያ ኣብ ኣፍሪቃ ኣብ ዝሓለፈ ዓመት ይተራእዩ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ደቡብ ኣፍሪቃ ማለት أبعال هاجرات دو أفريقيا أبعال زامبيا بعال زيمبابوي يمجمرة أكتشن 16 أحتمالاتي كاو بمتصال أبزي وانزي كريو خلنا بلعول نهري أب هاجرات مأخلاين معرام من أفريقيا مالت كان بعال بنين ديمقراطية ريبوبليك كونغو غانا نيجيريا زعما سلاح هاجرات بعبي نهر بتحلو كون أب مبرق أفريقيا هنرخلنا بعن تنزانيا كينيا أوغندا كون أبز غربا جزي سجع غربتنا هاجر إثيوبيا بتحلو يركب زبار النص زي تراي كابستو على اللو علاج جميل كابز حلاف عادة جميرنا كنا كاتاتو لينا تانيحنا مالتيو مسانا مشارختي كان بعل ناي محبر مكلا خلام بدأ نايم برا أفريقيا دي ال سي اون بلو مالت كومون ودب مجبن حرشان مساعتهم مشارختينا تزاد اللي حابريتان تمكرون نايم كنلا وتينا تانيحنا مالتيو سلازي ازيكا نايف هاجرناوين كم قالت أفريقيا هاجرات كسيجي سلستبحالي اتي زاد اللي حابريتا صحفات موكس صحفات حديث لزخانه عدالينا كومون سي دي سيلاو مجلسي كمي يركا زوار نصزي تلاليو كيلاتات بخمي لليو حرصو بخمي فلطو معات كيزي كمت خل بملؤ تداليو نافتن زملكتت زواتات نعمنت بعد زوادو زوان زوا ماخر زوا غاش باركا اقديمو حبريتان ملؤ حبريتان متنقطان توهبيو كوين ناي كيلاتات عميق استمهرو هبنا كاب كال سجات كاب كلوت هاجرات كيمزناوين ناي ستن كلوت هاجرات كبابينا ناي حبريتا ملدوات ناجبرنا إنا نبلنا نركب زلنا مالتي إذا حدش عليه بارنوس ما بقولوا هاجرات أمريكا كم زخنان أب جزء من عزعفونا بهجر أفريقيا كم زعتون زحبراتو تدرس أب 3 ساعات حدش 100 كيلومتر سلازن أفرن أب هذا جزء أستاد حدش إنك أوحس لازت أفن أب كم عفون بلتوك سجمن مشالان زعمسلو أستاد 8 عينتها تزرعتن مجهجان كبير جودات كم زورد أبريهو عند حدا جنس حدا زور زي بالعزين تاي مالتيو حدا إتا جزوا نبلا أب حدا هم متميز أب حدا هو سجى حدا شيء نقع تفت خليا مالتيو سلازي كلا أي أوشتي حدا ورحي حدا بدتي وتقع جنريشن وديا كلا أي جنريشن تقبل تخليا نعمل حدا شيء نقع حو عند حدا وليدان مالتي عبزز مت جنريشن بحدا شيء نروحنا حدا مليون يزهون مالتي سلازي أتي نايم اللبع بحري بالتعمي حدا جنيا مالتي كلاي أتي عند حدا جنيا تقبله كلاي نجارن كذا إتا جزوة لنا نتوقع عن عبارة جزوة مالتي أوشتي 3 ساعات سقع شحن 600 كيلومتر كتبرد تخيل خاب حدا وطن حدا وطن ساقم كلا مالتي سك عند ذات قعينا عند حدايلنا عفوني دحري وين كان بعل بلتوك مشلا سيم كل عينت سعري يزبل مالتي سقع 8 عليت ناي زرقن ناي سعر ناي مبلع عامل له مالتي حدا جانت ناي زحدش عليه بانوس أبرستي تتصورنت ناي مدهانيت مهلاو أب قتلت رايزي كونه أوشت جندن كلا أكلات ناي تتخلقاتيو ناي مسرسار بحري سلازلو مخانون أنتيرو بارنوس كونكولو أتفلينتو انتاي هجي بحرياتو اندا غيره عابي قدات كوردي خلي مالتي نعملت نتحدارينا اتناي قدمي حجي أفريقيا أرمي وروم ويكان أفريقيا بارنوس إلنا نزوع اللمود عبز حجرنا زمت زنبر بارنوس نتاي مالتيو
ዝበዝሕ ግዜ ኣብ ላዕለዋይ ኣቁፅልቲ ዘጥቅዕ ኮይኑ እዚ ግን ድሕሪ ቀዳማይ ካልኣይ ደረጃ ዕድሚኡ ሰርሲሩ ናብ ኣታኽልቲ ንኣብነት ብፍላይ ከዓ ናይ ዕፉን ማለት እዩ ኣብ ውሽጢ ሰርሲሩ ኣትዩ ተሓቢኡ ክበልዕ ዝኽእል ካብ መድሃኒት ግን ናይ ምፅዋር ዓብይ ዓቕሚ ዘለዎ ዓይነት ባልዒ ማለት እዩ ኣብ መወዳእታ ኣቶ ቴድሮስ እዚ ዓይነት ባርኖስ ኣብ ሃገርናን ዞባናን ኣቐዲሙ ተራእዩ ስለ ዘይፈልጥ ንምልላዩ ከፀግም ስለ ዝኽእል ሓረስቶት ዝኾነ ዓይነት ዘይንቡር ሓሰኻ ምዝዕዘቡ ቀልጢፎም ኣብ ቀረብኦም ንዝርከብ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻ ክሕብሩ ተላብዩ ነበርቲ ምሕዳር ከባቢ ማይተራን ዞባ ሰንዓፈ ሓመድን ማይን በመዕቃብ ኣከባቢን ምርጋን ምህርቶም ንምድንፋዕን ወፈራታት የካይድለው እቲ ዕማም ብቐንዱ ዲጋታትን ራያታትን ካብ ድበት ኣብ ምክልኻልን ፍግረ መሬት ንምክትታን ምዃኑ ኣዋሃቲ ናይቲ መደብ ነይሪና ሓቢሮም እዚ ከምዚልን ከሎ ኣብ እምባ ብድሓን ትስራሕ ዘላን ኣብ ደረጃ ምዛም ዝበፅሐትን ራያ ቅድሚ ክራማት ምጅማሩ ክትውዳእ ነበርቲ ኣበርቲዖም ይሰርሕለው ሰለስተ ዓድታት ዝፀርነፈት ምሕዳር ከባቢ ማይተራ ካብ ከተማ ሰንዓፈ ንሸነኽ ደቡብ 24 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ጨንፈር ዞባ ዓንሰባ መዳይ ጥዕና ዝተኮረ ናይ ሰልጠንቲ ስልጠና ወዲቡ ኣብቲ ካብ 2 ክሳብ 5 ጉንበት ኣብ ከተማ ከረን ዝተዋሃበ ስልጠና ካብ ንኡስ ዞባታት ሓልሓል ከረን ሓመልማሎ ሃበሮ ገለብን ዒላ በረዕድን ዝመፃ ኣዴታት ተሳቲፈን ዕላማት ስልጠና ኣዴታት ኣብ ጥዕና ሰፊሕ መረዳእታ ሃልይዎን ፀረ ተመሓላለፍቲ ሕማማት ብሓፈሻ HIV ኤድስ ቲብን ዓሶን ድማ ብፍላይ ንቑሕ ተሳትፎን ክብ ንምባል ምዃኑ ኣደንበር ናይቲ ጨንፈር ወይዘሮ ኣምና ሓሰን ገሊፃ ሕማም ዓሰባ ምክልኻልን ምቁፅፃርን ተጨቢጡ ዘሎ ዓወት ኣብቲ ካልእ ሕማማት ንኽድገም ዝወሃብ ጥዕናዊ ሓበሬታን ምኽርን ብግቡእ ክስራሓሉ ከም ዝግባእ ነቲ ስልጠና ዝሃቡ ሞያውያን ኣዘኻኺሮም ኣብ መወዳእታ ድሕነት ኣደ ድሕነት ስድራ ቤት ብምዃኑ ኣዴታት ጥዕናአንን ጥዕና ደቀንን ንምውሓዝ ዝካየድ ፃዕሪ ክዓዝዝ ዝምድና ትካላት ጥዕናን ኣዴታትን ክሕይል ከምኡውን ምዝርጋሕ ናምሲ ኣብ ኣዴታት ብሰፊሑ ክስራሓሉ ኣብ ምርድዳእ ተበፂሑ ንማእከላይን ካልኣይን ደረጃ ተምሃሮ ገላዓሎን ቦርደሊን ኣብ ሕጊ ዘተኮረ ኣስተምህሮ ተዋሂቦም ሓላፊ መርመራ ገበን ኣብቲ ንዞባ ምክትል ተለንተ ገብረትንሳኤ ብርሃነ ተራና በርክቶን ፖሊስ ኤርትራ ንተራ ሕግን ስነ ምግባርን ኣብ ምክልኻል በደላትን ገበናትን ብሰፊሕ ድሕሪ ምብራህ መንእሰያት ብኽብርታት ሕብረተሰቦም ክመላለሱ ዝምድና ወለዲ መምህራንን ተምሃሮን ድማ ክሕይል ከም ዝግባእ ገንዚቦም ብዲሲፕሊንን ስነ ምግባርን ዝተሃንጸ ተምሃራይ ምክልኻል ገበን ዝህልዎ ግደ ቀሊል ከም ዘይኮነ ብምጥቃስ ድማ ተምሃሮን ሕግታት ቤት ትምህርቲ ክምእዘዙ ኣብ ሕጊ ዘለዎም ኣፍልጦት ከዕዝዙ ከምኡውን ካብ ጎዳእቲ ልምድታትን ወልፍታትን ክቆጠቡ ተላብዮም